مختصر حاضری تاکہ دوست تھکن نہ، بور نہ تھیون۔ ہک جرمن فلسفی ہے، اینجھے ویلے جیڑھا مطلب ہے ٻہوں وݙی اڑ آندی پئی ہے ساݙے سیاسی کم وچ، یا اساں چپ ہیں، کٹیندے مریندے پئے ہیں، اوں ریفرنس which ڳالھ کریندا پیا، بجٹ دے ریفرنس نال رلا کے۔ اوندا ناں ہے، بڑا اوکھا جیہاں ناں ہے لیکن بڑا چسولا ناں ہے، آرڈورنو۔ آرڈورنو آکھیا ہا ݙوجھی جنگ دے بعد، ݙوجھی عالمی جنگ دے بعد، جیڑھلے گیس چیمبرز وچ تساں 60 لکھ بندہ مار چھوڑیا ہا، 62 لکھ بندہ، اوں آکھیا شاعری کرݨ گناہ کبیرہ ہے۔ ہݨ ایں واقعے دے بعد، ہݨ ایں واقعے دے بعد اوں آکھیا شاعری کرݨ گناہ کبیرہ ہے۔ او آپ فلسفی ہے، اوندا شعر نال کوئی تعلق کائنی۔ اوں آکھیا یار جیڑھلے تہذیب اور ثقافت ایں مقام تے آ کھڑے کہ تساں 62 لکھ بندہ مار چھوڑیندے ہو، ول اوں ویلے شاعری کیا کریندی ہے؟ شاعری اوں ویلے تہاݙے ݙکھ اور درد کوں خوبصورت بݨا تے پیش کریندی ہے، لہذا ایسے کہیں فن دی لوڑ نہیں ہوندی اوں ویلے۔ اوں ویلے خالصتاً سیاسی عمل دی، سیاسی ورکر دی اور سیاست دی ضرورت ہوندی ہے۔ بخاری صاحب پچھلے ݙینہاں ڳالھ کیتی ہئی کہ نہیں کم کرݨ ݙیندے شاعری دے بغیر، ڳاوݨ دے بغیر، اساں کہیں عذاب وچ پھسے کھڑے ہیں۔ میں اوں ݙکھ کوں سمجھا ہا۔ میݙا اپݨا تعلق پڑھݨ لکھݨ دے عمل نال ہے، لیکن میں اپݨے ہک سیاسی ورکر ہووݨ توں نہ مکرداں، نہ انکار کرینداں، ایکوں باعث عزت سمجھداں۔ میں پہلے سیاسی ورکر، پڑھݨ لکھݨ، بے شک میں طالب علم ہاں، میں پڑھدا لکھداں۔ تے اے اوندی کتاب ہے آڈورنو دی، اوندے وچ ہک اوندا مضمون ہے، کلچر، کریٹیسزم اینڈ سوسائٹی۔ اوں اے 15، 20 صفحے دا مضمون ہے، اوں صفحے اچ اڳوں ٻہوں ساری وضاحت لکھے، میں حالی اوں لمباݨ اچ نہیں ویندا۔ فوکو آکھیا ہا کہ علم صرف طاقت ہی ہے۔ ہݨ علم دی طاقت دی تݙ تے اے جیڑھا بجٹ تساں ݙٹھے کہ علم طاقت کیویں ہوندے، پاگل خانے ہن، انہیں کوں تساں ہسپتالاں قرار ݙتے 18ویں صدی دے بعد۔ ہݨ او علم دی بنیاد تے اے ڈاکٹر طے کریسی کہ کون پاگل ہن، کون سیاݨے ہن۔ اوں ڈاکٹر دی تار، اوندی ݙور ٻدھ چھوڑ، وت طاقت دے، علم طاقت کیویں بݨے؟ جیڑھی ڳالھ بخاری صاحب کیتی کہ اساں تاں حالی کالونیل ایرا اچوں ہی نسے نکتے کہ ایسٹ انڈیا کمپنی آئی ہئی، بندوق، فوج، تݙ، طاقت نال قبضہ کیتا ہاسی، اتھاں ویندے ہوئے بندوق آلے کوں ݙے ڳئی، بندوق آلے دے ہی ہتھ ہے سب کجھ۔ سو جے تک علم بطور طاقت دے وݙے ٹول دے طور تے استعمال تھیندے، جیڑھا کہ اڄ تخت لاہور کولوں ہے، کل کہیں ٻئے کولوں ہا، اے دروہ تہاݙے نال ایویں تھیندا رہ ویسی۔ مطلب ایں خطے دی فصل کپاہ ہئی، پہلے انہیں کپاہ کوں موکھے اوندے ریٹ دے حوالے نال، ول پاݨی دی مقدار دے حوالے نال، ول تساں کݨک رہائی ہے تاں کݨک جیڑھی ساݙی ٹک ٹاکر وزیر اعظم ہے، سݨݨ اچ آندا پئے کینسر ہسی، کہیں دے ݙکھ دے اتے خوش نہیں تھیویندا، لیکن جیلے تہاݙا ݙکھ اتنا اڳاں چلا ونڄے تاں ساکوں ایندے مرݨ اچ نجات ݙسسی۔ اللہ کرے اے کینسر ایندی موت ثابت تھیوے، کیونکہ اینجھے لوگیں دا مر ونڄݨ بہتر ہوندے جیڑھے لکھاں کروڑاں لوگیں دی زندگی کوں موت ݙکھلیندے ٻیٹھے ہوون۔ کہ کݨک تے توں پابندی لا ݙیندی، چھاپے لویندی، کوئی کسان گھر کݨک نہ رکھے، پر او نال دے صوبے اچ مہانگی وکدی ہے تاں اتھائیں نہ ویچے۔ زبردستی، بدمعاشی، جیویں بالکل ایویں جیویں بنگال اچ، مرشد آباد اچ ایسٹ انڈیا کمپنی کیتا ہا، سیم اوہا دی اوہا صورتحال ہے، کوئی فرق کائنی۔ تے ایندے باوجود اگر اڄ تساں صرف شاعری دی چس چاوݨ چاہندے ہو، موسیقی دی چس چاوݨ چاہندے ہو اور سیاسی عمل دا حصہ نیوے بݨݨ چاہندے، سیاست آلے پاسے نیوے آوݨ چاہندے، تاں اڈورنو دے مطابق تساں وی اڄ کہیں گناہ کبیرہ دے مرتکب تھیندے پئے ہو۔ میں شاعری دا مخالف نویں، میں تاں آپ شعر لکھداں۔ اچھا، ول 14 سال بعد ہوں بندے نے ہک ٻیا آرٹیکل لکھیا، اوندی وی میں ڈیٹیل اچ نویں ویندا۔ اوندے اچ ول اوں آکھیا کہ میں او کیوں آکھیا ہا۔ اوں وی ول ݙسیا کہ میں وی شعر دا مخالف نویں، لیکن ہر شے دا ہک ویلھا ہوندے۔ تے سو تساں شاعری اور موسیقی دے ناں تے اگر وسیب دے ݙکھیں کوں مم تھپ کرݨ چاہندے ہو، اڄ ہک ساݙے ٻہوں وݙے اڳواݨ اور ٻہوں وݙے بزرگ نے ہک کمنٹ کیتے، میں اوکوں وی حالی اتھاں ڈسکس نمی کریندا، او نجی شے ہے، کہیں ویلے کریسوں۔ اوں آکھیا، اے کیا کریندے پئو تساں، جیڑھا کم کریندے پئو، اے فضول ہے۔ اے ساݙا دوست ہے ابوبکر مہار، اے وی پولیٹیکل ورکر، ایں وی آکھے، کامران کھوسے کیا کیتے؟ اگر 2500 صفحے the budget دی دستاویز پڑھ کے اعداد و شمار ݙسن سی تاں کیا کیتے سی؟ کجھ نہیں سی کیتا، مکالا ملے سی۔ سو اساں اے مکالا ملیندے رہسوں، اساں ہی مکالے تے فخر کریندے ہیں۔ مہربانی۔